سلام خوارا، برارا و دوستای عزیز که همی لحظه ویدیو از مر مینگرین. از خدا دعا مونم که تمام شمو جور و صحتمند باشین. امروز باز قد یک نو ریسیپی مزه‌دار ساندویچ د خدمت شمو حاضر استم. آلی شروع مونی د جور کدن. برای ازی مواد لازم استه 1 کیلو قیمه گو، سه عدد پیاز، روغن مطابق گوشت و پیاز اضافه مونی میگری. منی دیگ ما از 1 کوپ کم ذره کمتر ما روغن گرفتم، اشتم خوب سرخ آماده. بس منیش سه دنه پیاز ریزه کده انداختم، درو زرد مونم. بس منیش جنجر گارلیک پیست، سیر ادرک که مو موگی، ازو رنده کده انداختم قد مرچ سوز. اینا ره یک جای خوب تمام شی ره سرخ مونی. پیاز که کم خوب سرخ شدک، بس منیش گوشت گو اضافه مونم، قیمه گو. بس ایرم امی تر قد پیاز خوب صحیح سرخ مونم تا که خامبوییش ختم شونه و امی د روغن بایه، آو شی هم ختم شونه. امی تر که شمو درو مینگرین، قیمه ره ما قد پیاز، قد سیر ادرک و مرچ سوز خوب صحیح منی روغن سرخ مونم تا که خامبوییش ختم شونه. دیگه گوشت که خوب صحیح سرخ شدک، منیشی ما منی نمک، زردچوبه، مرچ سرخ، مساله دیگ، امینا ره قد قیمه مساله تمام شی ره یک جای انداخته خوب صحیح سرخ مونم. ای تمام مساله جات تمام شی یک قاشق ریزه ما گرفتم. امی زردچوبه ره خالی نیم قاشق گرفتم. خو ای تمام مساله جات منی قیمه که انداختی خوب صحیح 5 تا 10 دقیقه وری خوب سرخ مونی. دیگه مساله هم قد گوشت که خوب صحیح سرخ شده، از او بعد ما منیشی ټماټو پیست منیشی تقریبا 3 قاشق چاول خوری میندازم. دیگه 3 قاشق چاول خوری که انداختم، بس منیشی از او بعد اورم خوب صحیح میکس مونم. بس آوی جوش بلیشی میندازم. دیگه سر شی ره بند مونم تا که قیمه پخته شونه. اینالی اینجی سر ازی ره ما بند کدم. دیگه اینجی قیمه از مو اینالی تیار شده. منی کنتینر کم ذره انداختم که یخ شونه. دیگه از او بعد برای ازی ما برید میگرم، برای ازی ساندویچ. بس بلیشی بلی امی ساندویچ میکر برید ایشته، بس قیمه ره بلیشی میلم. قیمه ره که انداختم، بس بلیشی میکس سلاد که راکت سلاد هم موگه اینجی، ازی میلم. دیگه امی سلاد فریش امی اینا زیاد خوب استه، فایده دره که اولادا هم بخوره. اگر اولادا امو تر خوش ندره که بخورن، شمو می‌تنین منی ساندویچ شی بیلین، ای زیاد فایده مند استه. بس برای ټیست شی امو تر ما امی چیزم، سلایس چیزم گرفتم د بلیشی اشتم. قد ازی امی ساندویچ زیاد زیاد مزه‌دار مایه، شمو هم ضرور ترای کنین برای اولادای خو. اینالی اینجی ساندویچ از مو تیار شده. دیگه یک ساندویچ از مو تیار شده برای حسنین، اینی تیاری دویمنه شی ره ما مونم برای حسنا جان. دیگه امی تر که شمو دیدین، اول قیمه ره میندازم. قیمه ره که انداختم، باز بلیشی امی میکس سلاد میلم. میکس سلاد که اشتم، از او بعد بلیشی سلایس چیز میلم. بس باز برید بلیشی میلم. بس سری ساندویچ میکر بند مونم تا که برید سرخ شونه. بس کم کریسپی هم موشه، اولادا خوب د شوق موخوره. یعنی ای ایتر ساندویچ استه که اولادا هم خوش شی مایه، کلانا هم زیاد خوش شی مایه که بخوره، مطلب مزه‌دار هم استه، هیلدی هم استه. دیگه اینجی علاوه ازی ساندویچ ما فروت ریزه کدوم. منی فروت که استه بنانا ریزه کدوم قد استرابری. دیگه ای امروز که ما ویدیو ریکارد کدوم، ای روز هالیدی بودک از حسنین. دیگه اینا د خانه، امی تر د خانه لنچ تایم برای شی امی ره جور کدوم. دیگه ای لنچ زیاد آسان هم استه، زیاد هیلدی هم استه. شمو می‌تنین برای اسکولی اولادا هم امی تر تیار کده بیلین. دیگه ای بود امروزنه ویدیوی ما، امروزنه ریسیپی ما. امید مونم که زیاد خوش شمو آمده بشه. اگر خوش شمو آمده، ضرور سبسکرایب کنین، لایک کنین، شیر کنین قد دوستای خو. دیگه دیگه اینجی اینالی امی ساندویچز از مو تیار شده. بس بله پلیٹ که امیته کم ڈیکوریٹ کنی، سمایلی فیس جور کنی، اولادا هم زیاد د شوق مخره، خوش شان مایه. دیگه امیتر ما برای حسنین و حسنا گرفتم، امیتر سمایلی فیس جور کدم. دیگه زیاد خوش شان آمده بدک. دیگه شمو هم امیتر ٹرای کنین. اگر اولادا مطلب نارملی د خوردن خو کم جنجال مونه، بس امیتر کم بیش برای شی ڈیکوریٹ کنین، زیاد خوش موشن، بس خوب د شوق مخرن. دیگه اینجی ما درو بنانا ریزه مونم، سٹرابری هم ریزه مونم، منی الگ پلیٹ میلم برای ازینا. دیگه بنانا و امی سٹرابری رم امیتر کم ذره د چیزا سلیقه که بیلی، دیگه اولادا خوش شان مایه که بخورن. دیگه ای بودک امروزنه ویڈیوی ما. امید مونم که خوش شمو آمده باشه. اگر خوش شمو آمده، ضرور لایک کنین، شیر کنین. اگر تا بالی شمو چینل از مره سبسکرایب نکدین، ضرور سبسکرایب کنین و سپورٹ خو ره نشان بدین. دیگه اینجی اینالی شمو مینگرین که حسنین حسنا زیاد خوشحال استن و نوش جان مونن. جای از شمو دوستا خالی و از تمام اولادای گل شمو خالی که درو ای لحظه ویڈیوی اولادای مره مینگرنه، درو انجوای مونه. تشکر زیاد از وقت شمو که شمو وقت خو ره دده ویڈیوی مره سیل کدین. دیگه تا نکست ویڈیو ره اینجی از شمو خدا حافظی مونم. خدا حافظ و نگهدار شمو. آو. آو بدم؟ آو. خو. واو، چی خوب سمایلی فیس جور کده. خوب شیه؟ خو. فینیش سٹرابری. فینیش کدی؟ سٹرابری. خو، سٹرابری می‌خوای دیگه؟ ساندویچ نموخوری؟ ساندویچ هم بخور دیگه. اوکی.